Hello G, we are back with another. یار، ہاں۔ چلدا نہیں وی، پتہ نہیں کیا مسئلہ۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تکڑے ودے وے؟ میں ہاں فرحت عباس، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل فرحت عباس ولاگ۔ ویور، تساں ڄاݨدے ہوسو تے کہ تقریباً ہک ہفتہ نیٹ بند رہ ڳئے، کیونکہ عمران خان کوں گرفتار کر گھدا، ایں واسطے نیٹ اڄ چلے۔ ول اساں آکھے چلو اساں ولاگ بݨا کے اپݨے ویورزاں نال شیئر کر ݙیوں، کیونکہ ساکوں وی چھٹی ریسٹ مل ڳئی، ہفتہ کھن اساں ریسٹ کر گھدے۔ ہݨ ول اڄ اساں ولاگ سٹارٹ کر گھدے۔ انشاءاللہ تہاکوں اساں ڈیلی ولاگ جیویں پہلے بھیجیندے ہاسے، اوویں ولاگ دے روٹین دے نال تہاکوں ولاگ بھیجیسوں۔ انشاءاللہ تہاکوں ولاگ سارے پسند آسن۔ تے رات آئی ٻہوں زیادہ اندھیری، تے ہݨ میں ویندا پیاں دکان تے۔ دکان دی، اپݨی اکیڈمی دی حالت ٻہوں ہی زیادہ خراب تھی پئی ہے۔ ساری اندر مٹی مٹی، گند ہی گند ہے، کیونکہ شیشہ تاں لڳا ہویا، ول ہی گند اندروں وڑ آندے۔ ویندے ہیں اکیڈمی دی پہلے صفائی کریندے ہیں، کیونکہ ول اکیڈمی the time تھی ویسی۔ پہلے ونڄ کے صفائی کریندے ہیں، ول اوندے بعد ول جیڑھا ماحول ہوسی تہاکوں ݙکھیسوں۔ تے جئیں بھائی حالی تک میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول شروع کریسوں اڄ دی مزیدار ویڈیو۔ موٹر سائیکل میں اپݨی ٻاہروں کڈھی کھڑا تے ہݨ ویندے پئے ونڄ کے تے اکیڈمی دی صفائی کریندے۔ ویورز، میں اپݨی اکیڈمی دے اندر پہنچ آیا، لیکن اکیڈمی دی حالت ݙیکھ کے میرا دل نہیں آہدا پیا صفائی کرݨ دا۔ ٻہوں آلس چڑھی کھڑی ہے میکوں، ہݨ ایندی حالت ݙیکھ کے دل آہدے ونڄ کے گھر سم پواں۔ تہاکوں اکیڈمی دی حالت ݙکھینداں، چیک کرو اکیڈمی ساݙی کیڑھی حالت دے وچ پئی ہے۔ حالانکہ روزانہ کھلدی ہے، روزانہ صفائی تھیندی ہے، صرف گھنٹے دے وچ اندھیری آئی ہے تے اندھیری اے حال کر ݙتے۔ اے ݙیکھو ویور، چیک کرو۔ اے میں ول سویرے اپݨا ناں لکھے، اپݨے ولاگ دا ناں لکھے، سبسکرائبر لکھے، ولاگ کوئی ساݙا اگر ویورز کوئی سٹوڈنٹ آوے تے ساکوں ݙیکھے اتھاں، ساݙے چینل کوں سبسکرائب کرے۔ بقایا ویورز، اے ݙیکھو ماحول، اے چھوڑو، سو مٹی چیک کرو، اے ݙیکھو سسٹم دی مٹی چیک کرو۔ اے تاں میکوں تقریباً وی آئی نا ادھا گھنٹہ لڳ ویسی صفائی کریندے۔ تے حالی ہے گرمی، فی الحال اکیڈمی بند کریندے تے کݙیں ویندے، کیونکہ محبوب بھائی the phone ہے کہ آؤ یار، میں ویلھا ٻیٹھاں، کوئی گپ شپ لاؤں کوئی ٻہوں۔ تے ول ویندے محبوب بھرا کول، اتھاں ونڄ کے انہاں نال ٻہندے، گپ شپ لیندے۔ ول اکیڈمی دی صفائی بعد ہی کر گھنسوں، کیونکہ حالی کوئی دلچسپی کائنی صفائی کرݨ دی۔ صفائی کریسوں صحیح، لیکن تھوڑی دیر تک۔ پہلے ویندے محبوب بھرا کول، اتھاں ونڄ کے انہاں نال گپ شپ لیندے۔ Hello G, we are back with another DSLR camera، او وی میرے کول، ٹھیک ہے نا؟ فرحت بھائی آئے ودن، DSLR camera نے ݙتی نا، جتے ݙیکھ نا، لمبا لمبا لینس وغیرہ ہے، نہیں، وݙا ذرا۔ ہائے، مزہ آسی ہے۔ اچھا، ٹھیک ہے، لینس وغیرہ ہاتھ سے بھی اوکے بھائی۔ ایک نیکون دا کیمرہ تے میں نا ایک سیل کرنا ہے۔ اگر کوئی بھرا گھنݨا ہووے تاں لازمی رابطہ کرائے، فرحت بھائی نال رابطہ کرائے۔ اے فرحت بھائی، اگر اچھا، رابطہ نہ کرن، پہلے چلا کے رزلٹ دکھا دیتا۔ ہاں، تو انٹرو ݙے ݙینا، رزلٹ وغیرہ ݙکھیندے ہیں باقی۔ ݙیکھ گھنو، ایندی جی پی ہی پی جیڑھی ہے نا، کارڈ پیسو، کارڈ دے مطابق ہی آسی، ٹھیک ہے نا؟ جتنے جی پی دا کارڈ پیسو، اُنے جی پی دا بݨ ویسی، ٹھیک ہے؟ باقی لینس وغیرہ ایندا ہے پیا 300 ایم ایم دا، اے تو لینس ݙیکھ گھنو، اے 300 ایم ایم دا لینس ہے پیا، تے او وی 70 توں، ٹھیک ہے؟ اے 70 ایم ایم توں، ٹھیک ہے؟ باقی 10 بائی 10 لش کنڈیشن ہے، ہر شے اوکے، رزلٹ وغیرہ تو چیک کروائے نے، ݙیکھ گھنو۔ ہݨ سٹارٹ کیتے، اے اے نہ بٹن آن کر۔ اے آن تھی ہے۔ آن تھی نا پئے۔ ہݨ ݙکھیسی کݙوں؟ اے ݙکھیسی نا۔ تے ݙیکھیں۔ نہیں یار، تو اے نہیں کھا رہے نا۔ چل۔ یار، ہاں۔ چلدا نہیں وی، پتہ نہیں کیا مسئلہ۔ او یار، بیٹری لو تھی ڳئی ہے، تو ݙیکھ سڳدے ہو۔ اے ݙیکھو ویور، بیٹری موٹے دا کیمرہ عین موقع تے دھوکہ ݙے ڳئے۔ میں تاں آیا، میں چلو ونڄوں بھرا کول ونڄ کے کوئی گپ شپ لاؤں، ٻہوں ویلے ہے۔ ہݨ ول ونڄ کے اکیڈمی صفائی کرݨ، کیمرہ ہی نہیں چلدا پیا۔ انشاءاللہ تہاکوں نا نیکسٹ ولاگ ݙکھا ݙیندے۔ بیٹری تے بھر کے رکھی۔ او یار، بس۔ یار، میں کوئی گاہک آ ویندے، کوئی گھنݨ والا آ ہی ونڄے ول۔ ٹھیک ہے جی، تو انشاءاللہ نا نیکسٹ ولاگ تہاکوں ݙکھا ݙیسوں کیمرے۔ کیمرے رزلٹ شزلٹ ہر شے ہک دفعہ تہاݙی فوٹو چیک کی تہاکوں ݙکھا ݙیسوں کہ ایندا کیویں رزلٹ ہے۔ بقایا جئیں بھائی گھنݨا ہووے رابطہ کر سڳدے۔ تے انشاءاللہ تہاکوں صحیح کنڈیشن اچ، ٹائم بائی ٹائم کنڈیشن اچ ول انشاءاللہ ہݨ ویندے صفائی شفائی کرݨ۔ الحمدللہ میں اکیڈمی دی مکمل صفائی کر گھدی ہے۔ پکھا ہݨ چلا ݙتے کیونکہ اندروں اے ݙیکھو مٹی مٹی ہے، دروازہ کھول ݙینا تاکہ جیتلی میں منہ دھویساں تھوڑی مٹی شٹی ٻاہروں نکل ویسی، ول ٻہسوں آرام سکون نال۔ تے فی الحال میں منہ دھو گھناں، ول تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ الحمدللہ میں صفائی کر گھدی ہے، منہ شوں دھو گھدے۔ تے ہݨ اکیڈمی تھوڑی دیر تک بند کریسوں، ول میں سوچاں حامد پور کوئی سودے شودے گھر گھنا کے ݙیسوں، کیونکہ ہیں ٹائم شاہجہان بھائی گھر ہوندے کائنی۔ تے زہیب بھائی ہݨ ڳئے ودن گاؤں، تقریباً انہیں کوں مہینہ تھیوݨ والا ہے گاؤں ڳئے ودن، کیونکہ تہاکوں پچھلے ولاگاں وچ میں آپ نے ݙسایا ہی کہ زہیب بھائی دی طبیعت خراب ہے، گردے وچ پتھریاں ہن، او حالی تک انہاں دا مسئلہ حل کائنی تھیا۔ ول اتھاں بلڈ ملدا نہ پیا، بلڈ ٻہوں کم تھی ڳئی انہاں دا۔ ول اتھیں ہک ݙو بوتلاں ملن بلڈ دیاں، اتھیں بلڈ لویندے پن۔ تے انشاءاللہ امید تے ہے کافی کہ پہلے کول کافی حد تک بہتر تھی ڳئی طبیعت۔ تے ہݨ ارادہ ہے آپریشن کرواوݨ دا۔ دعا کرو کہ آپریشن خیر خوشی نال تھی ونڄے۔ اساں ویسوں ہݨ تقریباً کجھ ݙیہاڑاں تک بھائی دا آپریشن تھیسی، ول اساں ویسوں۔ تے دعا منگو میرے بھائی ہوݨی بالکل ٹھیک تھی ونڄن۔ اوندے بعد ول انشاءاللہ جیویں ہی واپسی آسن ول رونق میلہ دوبارہ لیسوں، تہاکوں ݙکھیسوں۔ تے فی الحال میں اکیڈمی بند کرݨا، وینے سودے گھر گھنا کے ݙیندے، ول آسوں، ول آرام سکون ماحول نال اتھیں ٻہسوں، ول کوئی ٹینشن کائنا ہوسی۔ الحمدللہ میں سودے شودے گھر گھنا کے ݙے ݙتی ہے۔ تے ہݨ میں اپݨی اکیڈمی آیا ٻیٹھاں تے اپݨے ولاگ اتھیں اینڈ کرݨا پیاں۔ انشاءاللہ تہاکوں ملسوں اساں اپݨے نویں ولاگ دے نال۔ تساں سارے چینل کوں سبسکرائب ٹھوک ݙیوائے، لائک اور کمنٹ ٹھوک ݙیوائے تے اپݨی محبت اظہار کر ݙیوائے۔ اوکے ہو گیا، اللہ حافظ۔